عزیزم، الان میارم، صبر کن. آللاه. اوجاق بونو بورادان اوغراشیرام، حاضر اولوب. منو می‌تونی بیاری؟ آی قارداش، درخواست وئریبسن؟ بابا، گلیرلر اوسته پیج آختاریرلار، بونلار. آی، بو کیم؟ نتش خوب بود، نتش خوب بود، این خانمم. بس. خانم نبود، نبود. از پایین نگاه می‌کردیم، نتش خوب بود. سلام دوستان، سلام. سلام. آقا جعفر، خودت کدوم شهری؟ تبریز شما یا ارومیه بودی؟ مامان، لیوانو بده. الو. آقا جعفر، صدامو داری؟ من صداتو دارم. آره، منم دارم. الان تو ترکیه هستی، درسته؟ بله. تو ترکیه با کی زندگی می‌کنی؟ با نه، نگاه، اسم من اینه. سلام کن عمو رها. سلام کن. خجالت می‌کشه. می‌گم، نوه‌ته یا نه. نوه‌ت هست؟ دخترت هست؟ دخترمه. ماشاءالله. نه. ماشاءالله. به این سن و سال چطوری سزارین؟ چجوری می‌گی این نوه‌ته پس؟ پس چجوری می‌گی این نوه‌ته؟ من چند سالمه؟ می‌گم به این سن و سال 40، 50 می‌شه، حوصله چطوری کشید که به دنیا بیاری؟ اون موقع جوون بودیم. اون موقع 30 سالمون بوده. آها. الان شما درآمد کجاست؟ درآمد ما، پسرم جوشکاره اینجا، سر کار می‌ره، خودم هم کار می‌کنم. همین. کار می‌کنیم، سر کار می‌ریم. پسرم که جوشکاره، خودم هم که سر کار می‌رم. 8 سال اینجا هستیم. خونه مال خودته؟ نه، مستاجر. آیا بونلار نییه بئله ائله‌ییر؟ آیا بو اینترنت نییه بئله ائله‌ییر؟ عزیزم. الو. سلام دوستان. الو. من صدامو نداری؟ دارم. فقط بعضی وقتا قطع وصل می‌شه. یکی فکر کنم اون پشت مشتا هست ها، مشکوک می‌زنی آقا جعفر. چی می‌زنه؟ می‌گم مشکوک می‌زنی، یکی اون گوشه کنارا هست فکر کنم. صدای یه خانم می‌اومد انگار. نه، هیچ کس نیست. من یه چیزی بگم. می‌گم یعنی جنجالی کن. لایو جنجالی ائله‌ییریک ده. لایو. تو افغانی هستی. می‌نویسن این افغانیه. اونا هر چی دلشون می‌خواد بنویسن دوستان. من بچه خراسانم دوستان، سبزوار، مشهد، سمت مشهد. نگاه، امام رضا رو می‌گم راتون نده ها، حاجت بهتون نده ها، همه‌تون بمونین تو خونه ها، حواستون باشه. هی می‌رین اونجا حاجت می‌گیرین میاین، یعنی زنگش می‌زنم می‌گم حاجت بهتون نده ها. تو به خودت حاجت بگیر دا، ازدواج کن، تنهایی سخته. نگاه، یک آدم پولدار، 95 سالش هم باشه، باشه، فقط پول داشته باشه. آخه یکی پول پیدا کن. پول داشته باشه، عزیزم، پول داشته باشه، تو هم هرچی پول نیست، محبت نمی‌خوای. ولش کن. او دیگه وقتی 95 سالش باشه، بعد دیگه خداحافظی می‌زنه، می‌ره دیگه. می‌گه، آها. تو آقا جعفر نگفتی دیشب، دیشب لایو قطع شد. خانوما رو برای چی تو انقدر دوست داری؟ می‌گی من خانوما رو دوست دارم. اصلاً یه حسی می‌گفتی خوبی دارم بهشون. نه، لایو به حاشیه نکش. دیشب نه، اونجوری نگفتم. یه عباس هست، مجرده. می‌خواستم باهاش ازدواج کنی. می‌دونی؟ عباس، چرا تو مردید که؟ عباس که اوردی بالا و نرسد، بنده خدا فرار کرد، رفت. میارم، صبر کن، این ببینیم این چیه. دوستان، همه‌تون عزیزین. اصلاً شما فکر کنین من یه افغانی، یک سنی، یک نمی‌دونم، هر چی که شما فکر می‌کنین همونم. انسانیت مهمه برای آدم‌ها. عباس آقا کجاست؟ عباس آقا؟ وای، صبر کن، صبر کن. بذار یه دور بیر گؤتور افغانلیسان سن. قوی گئدک شئیه. لایو حاشیه چکیب. الو. وای، کیمدیر؟ تصویر وئرمیرلر. الو. الو. فرات یئری. ائله بونلار کیمدیر؟ وای، جعفر، ای! قوی گئدک ائشییه. آی، بونلار نمنه دئییرلر ها؟ بوگونون لایوی ناظر اولوب. بوگون لایو اصلاً یاپیشمادی. حاجی، نئینه‌دین؟ نام توتدون اورا؟ جماعت سوروشور، باخ. یوخ، شیمدی. الو. سلام. سلام. نه‌جورسن، داداش؟ حاجی، سن کیمسن؟ هه، ضعیفدیر. اینترنت چوخ ضعیفدیر. یاخشیسان، داداش؟ یاخشییام، ائ؟ اینترنت چوخ ضعیف. الله سنی بیزه چوخ گؤرمه‌سین. یاشایاسان، آی باجی. تصویرین تار. یو، دوز گؤرک، بیزه نه نتلر ضعیفدیر، دوزلدیرم. نه خبر، داداش، یاخشیسان؟ باجی، اری اولان گلمه‌سین ها بو لایوا، قالدیق کئریخانایا. اری اولان گلمه‌سین. یوخ، اریمیز یوخدور، جعفر داداش. او، چوخلوق، ها، ارین اولسا گلمه بو لایوا. بیله‌سن، غیرته گله، گل بو یول. بو لایودا دعوا زاد دوشر، بیلدیگین، اری، مجرد گلسین. یو، الله سنه ساعات بدن وئرسین، ماماوی ساخلاسین. منیم اریم یوخدور. آبی، اینترنتین ضعیفدیر. بیر دنه حجتدن پولو بیر دیشدن آلارسان، گلرسن. هارالیسان؟ من تبریزلی‌یم، داداش. الله جانیوا دیمه‌سین. الله جانیوا دیمه‌سین. الله سنه ده ساعات بدن وئرسین. ماماوا ساعات بدن وئرسین. ساغ اول. باجی، بیر دؤرد اولان. نه شو، بو چیرپینیر، نه شو، اؤتور. بیر دؤرد اولان گل. خیر، باجی، یورولما. سلام، ساغ اولاسینیز، مرسی. یاخشیسینیز، آقا جعفر؟ خیر، باجی، بوگون ده منیم اینترنتیم نییه بئله ائله‌ییر، بیلمیرسن؟ یوخ، والله، من بیلمیرم. خیر، باجی، اونلارا هاواخت دام توتاجاقسان به؟ من ایکی گوندور یکسره، یعنی ناهاردان قاباق و ناهاردان سونرا ساعات 4-دن او اله. گئدیرم، تا ساعات 9-ادان فقط ائوه باخیرام. حتی اؤزلرینه ده تاپشیرمیشام، فامیللرینه. مناسب ائو کی، اؤزلری هم او محیطده ایسته‌ییرلر اولا، همین کی، مناسب کی، پیلله‌سی اولماز. فعلاً آختاریریق. او جور بیرین بو گوندن مد نظریمده وار ایدی و چوخ دا گؤزل ایدی. اگر توافق ائله‌یه بیلسک، اورا چوخ قشنگدیر. الله بیر آز جانیما دیمه‌سین. ساغ اولاسینیز. اجاره چوخ ایسته‌ییرلر. بیز دئییرم، بو گون بیر دانا بیر یئری چوخ گؤزل ایدی، چوخ حیطی وار ایدی، فوق‌العاده گؤزل ایدی و راحتچیلیغی چوخ ایدی. اورانا دا اجاره‌سینی چوخ دئییرلر. من ده دئییرم، اجاره یوخ، تبدیل ائله‌ییم فلان، قبول ائله‌میردیلر. فعلاً دانیشمیشام کی، تبدیل ائله‌یه‌لر رهنه. کی، اونلار اجاره وئرنمزلر کی. الله شوما نجات وئرسین، الله بلاوی ساخلاسین. مرسی، ساغ اولاسین. نه خبر اؤزون، نئینیرسن، نئینه‌میسن؟ ساغ اولاسان، مرسی. بیزیم زحمتلرله آغا گلدین. او زحمت، ساغ اول. باخ، ارادت وار. خانیم نمنه اولدون؟ آغاپور اولدون. آغا، ائله‌دیر. بلی. خانیم آغاپور. بلی. دوستلار، خانیم آغاپورو دئییردین، حمایت ائله‌یین. او شخصلرین کی، واقعاً بو گون نمنه یازیلدی، خانیم آغاپور کی، تحقیق ائله‌ییر نیرولاری ایله. اوندان سونرا کؤمکلیک ائله‌ییرلر اونا. هر کیم، هر کیم، هر کیمین مشکلی وار، خانیم حرارتین آغاپورو فالو ائله‌سین. الله ایشینه نجات وئرسین. خانیم آغاپور، سیزین اوخوماغا، اویناماغا استعدادینیز وار؟ هی؟ استعدادیم خیر ایشه‌دیر، آغای جعفر آغا. یوخ، بیر ده آخی ایندی چوخلاری، مثلاً، بیلیرسن، شئی اولوبدو، باخ، مثلاً، دی‌جی اولوب. یا سنین ارین وار، هی؟ ارین وار، هی؟ بلی. یوخ. بلی. الله ساغ اول. یوخ، مجردده دی‌جی اولورلار. ایندی یادیما دوشدو. بیلدین؟ یوخ. خانیم، بلی، بلی. آغا، اؤزومه گؤره بیر تجربه‌م وار، استعدادیم وار. سن ده مندن ائله‌یه بیلرسن، از لحاظ شرعی، مثلاً، فرعی سؤال سوروشاسان، من ده دئیم ده، بیلدین. اگر سوروشسان، خدمتینده واریق. خانیم آغا، سیزین ارین سیزین استعدادینیز نه‌دیر؟ دوزون دئییم. بلی. هه؟ هئچ زاد، لایو قویوروق، گلیرلر، لایو قویوروق. گلیرلر، اوخویورلار، اویناییرلار، الدن قویورلار. والله دا. لایو الده، گؤرورسن، الدن چیخیر، قاچیشیر، بیلینمیر کی. بو جور دا ائله یا بوغوشوروق، بو جور، خانیم آغاپور. بیزیم استعدادیمیز بونا وار. گؤرورسن، آغا طرف خانیم عکسی قویوب، گتیریریک اوسته، الدن قویور. لایو دئییل بیر-بیره. والله دا. بونا استعدادی الدن آلمیر. الو. دئییرم کی، آغا جعفر، الله استعدادیوی الیندن آلماسین. ساغ اول، الله راضی اولسون. خانیم آغاپور، لایوی باغلاییرام. دئنن نییه؟ نییه؟ اعصابلاریمی، یعنی بو گون اعصاب، بو گون نه 50 مین تومنه انرژی ده آلمیشدیم، ایچم، ذهنیم دور اولا. ولی لایو سیچدی ایچینه. لایو سیچدی ایچینه. آغا، کیمی گتیریریک اینترنت ضعیفدیر. بو گون نه بیلمم نییه. سنین بیر ده باخ، دده، سنین او میراث قویوشونداندیر، باخ. من دئدیم او میراثی آلسین. باخ، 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 آیفون الیمده‌دیر. شر ائله‌مه. آیفون الیمده‌دیر. بودور، باخ. بس سسین نییه گئنه قطع وصل ائله‌ییر؟ او مندن ده. شر ائله‌مه، آغا جعفر. من اندروید گوشی ایله گلمیشم. آیفون الیمده. هه. خانیم آغاپور، بیر آز محکم دانیش. خانیم آغاپور، سیز سال نئچه‌ده ازدواج ائله‌ییبسیز؟ سال 86-ین آخر آیلاری. 12-جی آی. 86-دا. البته، 87 حسابی دا، 86-نین آخیری. الله مبارک ائله‌سین، الله خوشبخت ائله‌سین. ایندی اوندا ائله منله باهم دا، هه؟ اوندا منله باهم دا. بیلمیرم کی، سن نه واخت ازدواج ائله‌میسن. سال 86-دا. سال 86-دا. بلی دا، ائله او حدوددا اولار. یازیرلار جعفر معتاد شده. سلام آقای مطلبی. آقای مطلبی، من سلام عرض ائله‌دیم بایاق لایودا دا. فیکر ائلیرم سیز گؤرمه‌میشسینیز. عرض ادب و سلام مندن گرک اولا. بی‌ادبچیلیک اولماسین آقای مطلبی. الله شووه نجات وئرسین. خانیم، نمنه دئیرلر؟ خانیم آقاپور، سن بونا بیر دام توتسان، او بیریسی مریضلر، او بیریسی شیشه‌نه کی مریض واردی، والله گوناهدیر. اولاری تئز حل ائله‌یک. بو گونلریم همان او خانیمی کی، اؤزلری ها، ایندی اونلارا ائو توتاجاغیق، خوب. او اؤزو منه زنگ وورموشدو. دئییردی کی، اونلارین آخی بیر دنه فامیللری وار ایدی. من اونا دا تاپشیرمیشام کی، یاخشی ائو تاپین، من ده آختاریرام، سیز ده تاپین. باخاق هانسیسی راحتچیلیغی، آسایشی چوخ اولسا، اونو توتاق. دئییر کی، هانسی املاکا گئدیریک، دئییرلر کی، هله بیر آی سونرا بوشالاجاق ائولر. ایندی فعلاً هئچ زاد ائو گؤرستمیرلر. اونلار دئییردی ها، دئییردی، چون امتحان واختلاردیر. فعلاً بیر آی سونرا ائولر بوشالاجاق. او دئییردی. من ده دئییردیم، آخی سیزین واختینیز قالمیر. دئییر، بو طرفدن ده ائو صاحابا دئییرم کی، بیر ذره صبر ائله‌یین. قویون بوش ائولر تاپیلسین. دئییم، من اؤزوم آختاریرام، من پیگیرم. سیز ده تاپساز، تاپین. تاپانماساز، من تلاشیمی ائله‌ییرم. فقط بیردن، مثلاً، گؤرورم، ایکی دنه ورودیه‌ده پیلله وار. اورا چتین اولار دا، ویلچرینن او قیز اوشاغینی هئی گتیره‌لر، آپارالار. یا، مثلاً، سرویس بهداشتی‌نین پیلله‌سی اولور. من ده اولاری ایسته‌میرم کی، پیلله اولا، اذیت اولالار. من آختاریرام، مناسبین تاپماقدا بیز حل ائله‌یه‌جه‌ییک دا. البته، بیر دنه مریضیمیزین ده فیلمینی گؤتورموشوک، واقعاً اونون دا حالی اورژانسی‌دیر. بیز ائله‌یه بیلیریک، اونون اوچون ده باشلایاق، اقدام ائله‌یک، آقا جعفر. هامینا حیط تاپینجا، اونون دا هزینه‌سی ییغیشسین، آپاراق او دا عمله. جماعت دئیر، بس سن یئییبسن پولو. یوخ دا، من یازیق آختاریرام دا، نه یئماغی؟ من ائو آختاریرام. ائوی آختاریب کی، تاپام مناسبی اولار. اوندان سونرا قولنامه ائله‌یک دا. اونلار عادی آدام دئییللر، باخ. مریضلری وار، گرک مناسب تاپاق اونلارین اؤزونه گؤره. هه، اول گرک پیلله‌سی اولمور. اول گرک بونو ائوین توتاق، ایراقلایاق، اوندان سونرا. بو جور ده دئیرلر، بونلار دا فیلم اویناییرلار. بورانی آند اولسون، آقا جعفر، من 3 گوندور استراحتیم یوخدور. قرانا آند اولسون، ایکی بالام قرانا. یا من کلاً املاکلار وار. اونلار دئییرلر، هانسی منطقه‌دن توتاق، هانسی منطقه‌دن توتاق؟ بیز بو لایودا اولانلارین دا، اگر سوراغیندا او جور دربست حیط اولا کی، اونلار راحت اولا، پیلله‌سی اصلاً اولماسین، نه سرویس بهداشتی‌ده، نه حامامدا، نه ورود خروجدا. به هیچ عنوان پیلله‌سی گرک اولمایا. و این کی، بیر دنه ده بالاجا هئچ اولماسا حیطده اولسون. بیز دربست حیط آختاریریق. اگر او جور بیر ائو سوراقلاریندا اولسا، خانیمدان سوروشور، هانسی مسیردن ایسته‌ییر تاپا. الان گئدک حوالی گؤر، اوغلو دا اوتورا بیلر. حوالی بهار. اوغلو هارادیر؟ اوغلو، اوغلو. اورا هارادیر؟ بهترین یئردیر، فرودگاهین دالیسیندا اوغلو. والله، اؤزلری کی، ها، او مسیرده‌دیر. دئییردیلر بو مسیرده. ولی بیز هاردا مناسب تاپساق، ائله تقریباً ائله اولار کی، دسترسی، مثلاً، سوپرمارکته، سبزی‌فروشا راحت اولا دا. مریض اوشاغی واردی. باهاردا زاد دا اولسا راحت‌تر تاپاریق. خانیم آغاپور، آی خانیم آغاپور. آی، بلی. سن یا اونون شماره‌سینی وئر منه، یا من صاباح گلیم سنین یانینا زنگ ووراق. حاج خانیما دئییم کی، حاج خانیم، مثلاً، هانسی منطقه‌دن قشنگ راحت اوتورا بیلرسن؟ بیر ایکی دنه یئر سایاق. دئییرم ده، منه دئییب کی، باخ، بیر باهار، حجتی، فیضیه، منه بونلاری ساییبدی. حؤکم‌آوار. منه دئییب بو دؤرد دنه یئردن اولسون. دؤرد دنه یئردن اولسون. نئینیه‌ک؟ ان‌شاءالله حل ائله‌ریک، ان‌شاءالله حل ائله‌ریک. باجی، من ان‌شاءالله بوگونکو، اگر، صاباح خبر وئره‌جکلر. بوگونکو چوخ گؤزل ایدی، اگر جور گلسه. اوهو، اوندا بس تاپیبسیز. من بیر دنه گؤزل یئر تاپدیم من، چوخ گؤزل. آسایشی، مسیری فوق‌العاده ایدی. و اجاره‌سی چوخ ایدی. قرار اولدو کی، تبدیل ائله‌یه‌لر، دئدی، آغاملا دانیشدیم، خانیم دئدی، تبدیل قبول ائله‌سه، تبدیل ائله‌یه‌لر. ساخلا گؤرک بو، باجی، یک، دو، سه دئ، یک، دو، سه دئ. یک، دو، سه، چهار، پنج. حلّدیر مندن. باجی. واردی، الان سیزین سسینیز ده وار، تصویرینیز ده وار، ایکیزین ده. یاخشی، باجی، سیز اؤزونوزو معرفی ائله‌یین ده، اؤزونوزو معرفی ائله‌یین. اؤزومو معرفی ائله‌ییم. من قره‌داغ اوشاغی‌یام، ساکن تبریزیک. یاشاسین قره‌داغ اوشاقلاری. باجی، اول، بیر داها سؤالیم وار سیزدن. بلی. هامیدان سوروشورسونوز، بیز ده چوخ سؤیوروک کی، بیلک گؤرک سیز هارالیسینیز. من تبریزده دونیایا گلمیشم، با افتخار موغانلی‌ییق. دده‌م موغانلی. یاشاسین موغان، یاشاسین. بیر یول من باشیوا بلا گلمیشم، ها. هامیدان سوروشورسان هارالیسان، هئچ کس سوروشمامیشدی. من چوخ ایسته‌ییردیم، مشتاق ایدیم، بیلم، گؤرم سیز هارالیسینیز. او دا باجی، اولار، نه سؤزدور سن؟ نمنه، آیری سؤال دا سوروش. آیری سؤال دا سوروش. آیری سؤال دا سوروشاجاغام. نئچه دانا اوشاغین وار؟ الان منه دئییرن کی، سن، مثلاً، احساساتی بیر آدامسان، بو خانیمین نه، مثلاً، خانیمین نه شرایطده بیندین؟ من ده دئییم ده. خانیمی، والله، اؤزون دئییردین، یئددی دانا خواستگار گئتدیک، سککیزینجینده بونو آلدیم. من او جوردور، منی الله، دئیرلر کی، کور قوشونکون یووادا یئتیرر. منیمکین یووادا یئتیردی. بلی، سنین خوش خانیمین حالینه. من بیر سؤز دئییرم. نییه؟ نییه؟ بیلیرسن نییه؟ چونکی سن چوخ اوره‌یی صاف، اوره‌یی یوخا بیر اینسانسان. تامام، حاجی خانیم، باجی، سیزین آدینیز نمنه اولور؟ لایودا آدینی نمنه قویورسان پیجده؟ من آذربایجان قیزی‌یام. الله جانیوا دیمه‌سین. آذربایجان قیزی. ساغ اول، الله، الله ساخلاسین. دئمه‌دین نئچه دانا اوشاغین وار؟ اوچ دنه‌دیر. دؤکتور باغلادی، قویمادی اولا. دؤکتور باغلادی، اؤزونوز باغلادینیز؟ دؤکتور باغلادی، دئییر، بونون نسلین منقرض ائله‌یین. الله سلامت ائله‌سین. هله بیر دانا دا اضافه‌دیر. ایکی دانا گؤرر. اوندا شعار وار ایدی، «زندگی کمتر، بهتر.» اوندا دئییر، گئدک، بو بیر طرفدن 4 ایلده اوچونو اؤتوروب ائشیگه. 6 ایلده گؤر نئچه‌سینی اؤتورور ائشیگه. تا سه نشه، بازی نشه، اودور دا سیزینکی. باغلادیلار، باغلادیلار. سونرا گؤردولر کی، اوهو، زندگی کمتر، بهتر، اوشاق یوخدور. سونرا دئییرلر کی، اوشاقلارا وام وئریرلر. الله سلامت ائله‌سین. یو، یو، اوشاق گتیرمک آساددیر. باخ، بیلیرسن، اوشاغین رفاهی وار، آسایشی وار. اوشاق نئینه‌سین؟ اوشاغین گوناهی نمنه‌دیر بو زمانه‌ده گتیره‌سن؟ گؤزون آچا گؤره بو زمانه‌ده دونیایا گلیبدیر. هه، یوخ، من ائلیه بیلردیم. ایسته‌ییرم. بلی. خانیم قسمتی، خانیم قسمتی نییه بو جوردور؟ مثلا، منیم قویمورلار، باخ، قویمورلار آزاد دولانام. نییه قویمور؟ دا باخ بیر، ایکی گؤزو الله ایکی گؤزه محتاج ائله‌ییبدی. سن ایکی او جور سؤیسن، اورک اورکدیر، فرق ائله‌مز. چه آغا، چه خانیم. او همان اوره‌یی کی سیزده وار، خانیملاردا دا وار، هئچ فرقی یوخدور. منیم بو گؤزوم دؤرد گؤرور آخی. نه جور ایکی گؤز؟ هر هارا گئده‌سیز، هر هارا، آ جعفر، اونسوز دا سیز هر یئری دولانیرسینیز، ماشاالله. هامی ایله لایوی قویورسوز، دئدیگینیزی وزنلرینه یئتیشیرسینیز، قدلرینه یئتیشیرسینیز. دال قاباق باخیرسینیز دا، نمنه ایسته‌ییرسینیز؟ باجی، دوزک ائله، سیز ده ائولیسینیز یا مجردسیز؟ بلی، من ائولی‌یم، ایکی دنه اوشاغیم واردی. بیر دنه 15 یاشیندا اوغلوم وار، بیر دنه ده 8 یاشیندا قیزیم وار. ماشاالله، آغام دا جاوان اولوبسان. اورادا ماشاالله. ائیله‌شیب، توخومدان زاددان یئییر، اورادا خدمت ائله‌ییر ده اؤزونه. ماشاالله اولسون. خوش حالینا کی، سنین کیمی خانیمیسی وار، خوش اخلاق. قلبی قره‌سن، باجی، قلبی، آرا جاوان. باجی، قلبی قره‌سن، یا ارین آزاد دولانا، یا قلبی قره‌سن. کامل واریمیزدیر. او دا یئددی دؤولتدن آزاددیر، من ده یئددی دؤولتدن. سسیم واردی. دئییرم کی، ارین آزاد دولانار. بلی. ارین آزاد دولانار. یا نه جور آزاد دولانار؟ مثلا، قلبی قره‌لیک ائله‌سن، مثلا، یو، دوغرو، یو، کیشی‌یه نییه؟ یو، آزاددیر. کیشی‌یه نییه گرک قلبی قره‌لیک ائله‌یه‌سن؟ کیشی بیر آدی اوستونده‌دیر، آغزیندا دئییرسن کیشی. آخی هئچ والله، من هئچ آدیم سلطاندیر، ابهت، ابهت. یو، منیم آغامدان شاید اؤزوندن سوروشسان دئیه. منیم آغام آزاددیر یئددی دؤولتدن. من او چیخار ائشییه، ایشیم اولاندا زنگ وورورام. حتی ایشیم اولاندا دا اوتانارام زنگ وورام کی، دئیه‌رم ایندی بو منه دئییر گؤروم نه اوچون تئز-تئز زنگ وورور. بیر شئی ووراندا کیمسه اوتانیرام. من تحقیق ائله‌مه‌رم. هارا گئدیر آزاددیر. صاباحلاریم اولسون، باشیما چالاندا دئیه‌جه‌یم. نه؟ آی ائویم ییخیلدی. منم. نه اولدو؟ آی ائویم ییخیلدی، باخ، آ جعفر، هارانی آختاراجاق، منیم کیمی دوزون تاپاجاقدی؟ هه؟ باخ، او جور یوخ کی، کیشی قسمتی عیاش اولار. هئچ منه ربطی یوخدور کی، اؤز آدین کورلایاجاقدی. منه نئینیه‌جک؟ اوندا دئیه‌جم، «وای ابوالفضل، وای ابوالفضل، ائویم ییخیلدی.» دوعاسی آختاراجاقسان، نه اولوب؟ اصلا، باخ، بیر گئدن ساخلاماق اولماز. بیری منی ده نییه قویمورلار کی؟ تصمیم توتسا بیر ایشی گؤره، بیری تصمیم توتسا بیر ایشی گؤره، مطمئن اول کی، گؤره‌جکدیر. بلی، تصمیم توتسا بیر ایشی گؤرمه‌یه، گؤرمه‌یه‌جک. من اونو نه قدر تحت کنترلدا ساخلاسام، بئله لج باشلایاجاقدی. اوندا، مثلا، بیر قوشو نئجه توتارسان، ساخلاسان قفسده، دئیر بس نه وار، اؤتورسن گئدر. ائله بو دا اؤزوسونه‌دیر، نه ایشی وار؟ آزاددیر منیم کیشیم. الله، کاش خانیملارین هامیسی سنه تای اولا. والله، آزاد یا. عوضینده اعتمادیم وار آخی بیله‌سینه. اؤز گؤزلریمه بئله اعتمادیم یوخدور کی، اونا اعتمادیم وار. هانی بیر کیشی گتیر گؤرک، نه جور اعتمادی وار. هانی کیشین؟ کیشی بیر آز قوی داها کؤهنه گئیسین، گلسین. کیشیم بیر دانادیر. شاید ده گؤرموسن، سیزین محله‌لرده چوخ دولانیر. شاید ده گؤرموسن، شاید تانیدین. کیشیوه باخسان، کیشیوه بیر کارشناس باخسان، بیلیرم دا، بو کیشی نه ایش گؤرور ائله، ایشی نمنه‌دیر؟ آسیاب، ادویه‌جات، سوماق. ایشی نمنه‌دیر؟ سوماق ایشینده‌دیر، آسیاب. هه. خدمتینیزده. خانیم سلام سلطان. سلطان، سلام، نه وار؟ نئجه‌سن؟ الله راضی اولسون. سلطان، من وادی رحمتده بیر سلام وئردیم ها. بؤیومسن، قارداش. چالبایی، قارداش، آدین نمنه‌دیر؟ آدین نمنه‌دیر؟ اتابکدیر. اتابک. اتابک، اتابک قارداش، بو خانیمین الله بیر-بیریزه چوخ گؤرمه‌سین، خوشبخت ائله‌سین. سنی بایاقدان تعریفله‌ییردی. سنی بایاقدان تعریفله‌ییردی، اونا گؤره دئییر، قوجا بو کالبایی، سن نه جور ائشیکده، نه شرایطده دولانارسان ائشیکده؟ من نه جور سئویرسم، ائله او جور دولانیرام. لیاقتیم وار. اوندا من باخدیم وظیفه. من باخدیم، سن، بیلیرسن، سن، آجیغیما گلمه‌سین، لان، مهربان آدامسان. اخلاقین دا اوشاق کیمی. اخلاقین دا اوشاق کیمیندیر. اونا گؤره سنی سن هاردان بیلدین؟ خانیم آقاپور، سیز نه جور گؤرورسونوز؟ سیز آقاپور، خانیم آقاپور، سیز نه جور گؤرورسونوز بونو، نه‌دیر؟ هه؟ من اونون آغالیغینی گؤرمورم. الله بیر-بیرلرینه چوخ گؤرمه‌سین. ولی اعتقادیم دا بونا یوخدور کی، کاملاً بی‌خیال اولاسان. او آقایی کی، او خانیمی کی، بیر-بیرینه هواسی واردی، یعنی کی، دنبال ائله‌ییر، ها، جعفر. سنین خانیمین کی، سنی ها دئییرسن آزاد اؤتورمور. سنی چوخ سؤیدویوندن. یوخ، آزاد اؤتورمور، یوخ، ائله سؤیور. یوخ، بیر ده منه اطمینانی یوخدور. بو دئییر، منیم اونا اطمینانیم وار. بیلدین؟ یوخ، من هارا اطمینان خبر وئریرم. هه؟ منیم ائله بیلدیگی کی، سنین ایپی اوزونا اودون ییغمالی دئییل، سن، هه، دئ، بویور. اعتمادی خرابلامیسان دا، او سؤزو دئسه خانیمین، خوب دا، اعتماد یوخدور دا کی، او سؤزو دئسه. ولی یوخ، بیلیر کی، سنین ده اوره‌یین صافدیر، نمنه دئییرسن، بو لایودا دئییرسن، سن او جور آدام دئییلسن. سن به خاطر دلخوشی اعتمادی واردی، اعتباری دا واردی. اعتباری خراب، سیچمیشیق ایچینه. والله. سمیه، سمیه ائله‌دی، باخ. منیم اعتباریمین ایچینه سمیه سیچدی. بیلیرسن نییه؟ من اونا عاشیق اولدوم. واقعاً اورک باغلادیم اونا. اونا گؤره اعتماد یوخدور. باخ، ایندی منی، مثلاً، آغا، بو آرادا سمیه هاردادیر؟ سمیه تورکیه‌ده دولانیر، کئفی اولسون. گلردی منله باهم. کیم گله‌جک؟ سمیه نه واخت گله‌جک بو اله ایرانا؟ بونلار قورودو، قوی بونو. الو. قورودو بونلار. قوی سنه. سمیه گله‌جک. دئییرم، سمیه نه واخت گله‌جک ایرانا؟ سمیه قوناق، شئی ده، قوناق گئدیبدی. ایندی صاباح بیر گون گلر. بیر ایکی گونه گله‌جک ایرانا. نئجه، نئجه، نئجه؟ هئی زاد، ایسته‌ییرم سیزی باریشدیرام. اونا گؤره سوروشدوم. باریشماقچی. من باریشدیریرام. من خیر ایشلره باخیرام دا، خلاصه. بو دا بیر خیر ایشدیر. قرار دئییل کی، ائله بیرینه حیط توتاق، بیر داها زندانی آزاد ائله‌یک. ائله بو اؤزو ده بیر خیر ایشدیر. سیز ده او جور عاشیقم، عاشیقم ائله‌مه. سمیه سنین باجیندیر. سنین ده بیر داها خانیمین واردی. باشیندان دا چوخ اضافه‌دیر. خوب، چوخ دا یاخشی خانیمدیر. بعد، خانیمین یئرینده احترامی واجب، سمیه ده باجیندیر. سمیه باجی ایله ده سنی بیز باریشدیراق دا. من قول وئریرم کی، باریشدیراق. باریشدیر دا، من نه دئییرم؟ سن باریشدیر اولسون، سن دئیه، منیم باجیم اولسون. هه؟ آند اولسون، من باریشدیراجاغام، ولی ده عاشیقم، وورولموشام فلان. او سؤزلر سنه یاراشماز. اولاً اوشاغین واردی، دوماً خانیمین وار او گؤزللیکده. ولی باجی عنواندا اولون، حئیفیدیر او دوستلوغونوز آرادان گئدیبدی و من قول وئریرم بورادا نئچه نفر وار؟ 750 نفر واردی کی، 750 نفرین یانیندا قول وئریرم کی، منه خبر وئر گلنده هاردادیر، گئدک، من سیزی باریشدیریم. ها، آستاندوزدادیر، آستاندوزدادیر. سئوگیلیم آستاندوزدادیر. آستاندوزدا دا گئدریک. هه. باخ، یئنه سنین حیان یوخدور، باخ، جعفر. نه سؤیگولوم؟ دئنه باجیم آسلاندوزدادیر. سنین حسرتیندن، سنین دردیندن چؤللره دوشموشم، خبرین وارمی؟ چیخا بیلمه‌ییرم ائل آراسینا. چؤللره دوشموشم، خبرین وارمی؟ خبریم وار، نورو. من او گؤرنده، خانیم آقاپور، من او گؤرسم قلبیم دایانار. نییه؟ دئیه‌جم نییه؟ بیلمیرم کی. مثلا، اوره‌ییم چیرپینار، باخ. اوره‌ییم چیرپینار. عیب یوخ. اونا گؤره. او عاشیق دئییلسن کی، اوره‌یین چیرپینیر، واقعا، خوب، اورکدن سؤیورسن. اورکدن سؤیورسن سن سمیه باجینی. ولی ده عاشیقلیغین، نمی‌دانم، سئوگیلیم دئمه. قرار دئییل کی، هر سؤین گله سنه عشق اولا، گله سنه ازدواج ائله‌مک اولا. اونو خانیم آقاپور، یعنی باجی. خانیم آقاپور، من بیر شرطینن گئدرم. بیر شرطینن. بیلیرسن نمنه؟ هئچ یوخ. اوندا گرک بو گؤزومه بئله بیر چسب ووراق. گؤردون؟ هه؟ نییه؟ بو گؤزومو ها توتموشام. بو چوخ بی‌شرفدیر. یوخ. بیلدین؟ بس. اونو چسبله ده. یالاندان بورادا دئیم باجی گئدم. بورادا دئیم باجی گئدم، اورادا عاشقانه اولا. گؤره‌سن کی، چیرپیندی، فیرلاندی. خانیم آقاپور زهرله‌دی. خانیمین آقاپورون طایفاسی گله، بو گؤزو توتانماز. بیلدین؟ یوخ، اوندان فیرلانیر. توتمارام. من سنین خانیمیوا او خیانت ائله‌مرم. من قرار اولسا او گؤزده باخاسان، یوخ، اوندا من نه باریشدیرماغا گئدرم، نه بیزه. سنین خانیمین فرق ائله‌مز. سمیه باجییا تای، منه تای بیر خانیمدیر. غرورو واردی، سنی سؤیور. قرار دا آیری خانیمدا دا سنین یانیندا اولا. خانیم آقاپور، او شرایطده دئمیرم کی، دئییرم گئدک، اولسون، باریشدیر. من بیر دفعه گؤره‌جم ده، ایکی دفعه گؤرمه‌یه‌جم. گئدک اورادا باریشدیر. ولی بونا بیر چسب ووراق. بیلدین؟ قرآنا آند اولسون، من اونو پانسمان ائلرم، او گؤزووو. هه دا، بونو من قول وئریرم. بونو پانسمان ائله‌سک، چون بو بئله قالدی، هارا قوتولدو. جعفر اورادا سخته‌نی ووراجاق. بیر دنه گرک آمبولانسا زنگ ووراسیز، جعفر گرک آپارالار. بیلیرسن نییه؟ چون فیرلاناجاق. فیرلاناجاق. بیلدین، اونا گؤره دئییرم. بو، خانیم آقاپور، دوستلار دا دوزلشه‌سین. بو بیجدیر، باخ. بیلدین. اونا گؤره دئییرم. ها، یالاندان دئینمرم. بو اؤز الیمده دئییل. باخ، بیر دنه گؤزونده، بیر دنه گؤزون باغلانسا حلّیدیر، یعنی. حلّیدیر. گئدک اورادا خانیم آقاپور، قاضی پانسمان اولا، او بیریسیلردن آلارسان، گؤز چیرک ائلر، گبیون. هه؟ یوخ، باخ بیر، من او گؤز عمل اولاندا ها، بیر داها بیر جور قاپاق کیمین بیر زاد قویارلار گؤزه. آغ رنگده. من او تجهیزات پزشکی‌دن اونلاری آللام اوندان. بعد بورادا قشنگ، بیر داها دا بوتون ماسک کیمین گؤزه تاخیسان، بورالار دا کئچدی. اونلاردان آللام، ان‌شاءالله سنین بو گؤزون یومولو قالار. سمیه، گل یوخ، سمیه باخا دئیه، کوراوغلو گلدی. کوراوغلو گلدی. بیلدین؟ جداً؟ بئله ائله‌یک کی، بیلینمیر. هه؟ بابا دا، هئچ زاد ائله‌مز. جدی‌سن؟ والله دوز دئییرم، جعفر داداش، ایسته‌سن من حتماً باریشدیریرام. گئدریک ده، قوی گلسین خانیم آقاپور. گئدریک، اوشاقلاری گؤتوره‌سن گئدریک ده. آللاها گؤره، آللاها گؤره. بیلدین؟ والله من آماده‌یم سیزی باریشدیرماغا. بلی، دئدیم ده، خواهشاً او نیت چوخ مهمدیر دا، نیتی دوز ائله. آی، والله 40 سری نیت ائله‌میشم. بو نیتدن ده سوووشوب. والله. من 40 سری نیت ائله‌میشم. هه؟ باخ بیر، اصلاً او سن دئین اولان ایشده، باخ، سن او سئوگیلیمدیر، نمنه‌مدیر، نمنه‌مدیر. او خواهشاً قوی کنارا. اوندان سونرا قشنگ بیر دانا باجی عنوانیندا باریشدیراق، گئت-گلیز اولسون. قشنگ دلخوشلوق ائله‌یین. آخی سمیه‌ده ده گناه وار ایدی. اول اؤزو منه دئییردی کی، من سنی سؤیورم، سن ده منی سؤیگینن. اول دئیردی. بیلدین؟ سنین بالیندا او جور شوخلوقلار چوخ اولوب. سن اوشاق دئییلسن کی، او جور سؤزلره اینانما. بیری گلیر سنه او سؤزو دئییر، هامیسی بورادا نئجه سن هامی ایله شوخلوق ائله‌ییرسن، اونلار دا سندن شوخلوق ائله‌ییر. آقای مطلبی نمنه یازدی؟ بگم نمنه یازدی؟ چوخ. مطلبی‌یه چوخ فیکیر وئرمه. اوندا نه بئله دئییرسن؟ یا، دئییر، بلی. دئییر، چوخ نذری دئییب، خانیم آقا. نذری دئییبسن. هه، هه. نذرلری ده بیز مؤسسه‌یه ده ادا ائله. کئچسین یئرینه چاتسین. نذریم، سن منی آپار اورا، بالاجا پیجیمی وئریم، ایشلت باخ. نه؟ نذر او دئدین. نذر دا، به، نمنه‌دیر؟ اونون دا 50 مین نفر آدامی وار. 50 مین نفر سنه وار. ییغاجاقسان بیر یئره. دئییرم، پیجیمی نذر دئییرسن منه. هه، آللاهدان اؤترو وئریم سنه. ولی، بیر شرطین کی، صیغه اوخویا بیلرسن. چه؟ هه؟ نه، یا، نه؟ او جور یوخ کی. صیغه. باجی قارداش صیغه‌سی اوخو دا سن اورادا. اوخویا بیلرسن. قارداش، من اوخویارام سیزه. من اصلاً اورا بیر دنه ده ماللادی، مداحدی، کیمدی؟ من گتیررم، سیزی اول باریشدیراق، سونرا من زنگ وورورام، ائله تلفوندا وورورام آیفونا، سیزه باجی قارداشلیق صیغه‌سی اوخونار. هه، سن باجی قارداش صیغه‌سی اوخو، من اونون یاپیشیم الیندن دولانیم. اولار. من ده نیتی پاک ائله‌سن اولار، بیلمیرم کی، آللاه خئییر ائله‌سین. هه، اوندا پیجیمی وئریرم سنه. 40 نئچه قادی وار. اونو وئریرم سنه، الیندن یاپیشیم، من ده پام دولاناق. اولار دا، های؟ من بیلمیرم ده، باجی قارداش شئی، صیغه‌سی اوخویسان، ان‌شاءالله خانیمی دا گؤتوررسن، گئدرسیز باهم دولانارسینیز. مشکلی یوخدور. مشکلی یوخ. سن چوخ سؤز وار. یاور. هه؟ او گولوشده چوخ سؤز وار. او مدل گولوشده چوخ سؤز وار. سن هاردان بیلیرسن؟ هه؟ هه، او گولوشوندن بیلینیر ده. نییه، هاردان بیلیرم؟ قوی فیکیرلریمی ائله‌ییم، خانیم آقابور. سن اونو شماره‌سینی وئره‌ییم، سمیه‌نین دانیشاسان. هه؟ وئر دانیش. وئر دانیشیم، گؤروم نه واخت. سمیه بورادا الان باخیر، باخ، فیک پیجینن. سمیه، اؤزون بیلیرسن کی، اوره‌ییم اوره‌ییوه وصلدیر. باخ، خانیم آقا، سمیه، خانیم آقا بورادا باخیر، صیغه اوخویاجاق، باجی قارداش صیغه‌سی. ان‌شاءالله. مثلاً، اؤزون بیلیرسن ده، پیجیمی ده وئره‌جم بونا. اوندان سونرا اونو، آی قاسم، کیمدن دعوا ائدیرسن؟ منه گؤرست، من آتیم چؤله بو اونو. 440. او گون 440 هانسیدیر؟ بابا، آی قاسم، بورادا اؤتور باخ، دعوانی. بیلمیرم کی، او کیمدیر. 440-ی گؤرورسن سن. من گؤرمورم، بیلمیرم کیمدیر. بیلمیرم. بیلینمیر کی، پوخ-پوخا قاچیبدیر. الین سالارسان، اؤتورروک ائشییه ده، چاره یوخدور. یوخدور بورادا، من گؤرمورم. آللاه. خانیم آقابور، من ده گئدیرم یاتام، هه. ایشین یوخ. یوخدور. یو، ولی واقعاً اگر سمیه باجی گله‌جک، حتماً بیله‌مه خبر وئر. حتماً من تلاشیمی ائله‌یه‌جم، باریشدیرام. پیجین آل، باخ، پیجین آلگینن. پیجین ده یوللا منه، شماره‌سینی ده. تبریزه گلنده من، ایرانا گلنده، البته، تبریزه معلوم دئییل گله یا یوخ. هماهنگ اولاق بیله‌سینن. او گلمزکی، او ایندی بورادا باخیر، باخ. ایندی او دا، بیلیرسن، او دا منی چوخ ایسته‌ییر. لایولاریمی رد ائله‌ییر، فیک ایله باخیر. پیج خانم آقاپور رو پین کن لطفاً. نه‌یه گؤره؟ بیلمیرم. اوسته دئییل، به. بیلمیرم، او جور یازیبلار. اوسته‌دیر نظریمه. اوسته‌دیر. هه، اوسته‌دیر، پیجین اوسته‌دیر. ده نمنه‌سین پین ائله‌ییم؟ اوستو ووروم، فالو ائله‌ییم ده. خبرین وار خانیم آقاپور، نه اولوب؟ نه اولوب؟ هه؟ نه اولوب؟ خبرین وار، نه اولوب؟ تورکیه‌ده حیاتی ده وار. تورکیه‌ده حیاتی ده وار، ها؟ حیاتی ده وار. ان‌شاءالله گئدریک تورکیه‌ده دولانماغا، اونلارا قوناق گئدریک دا. دئییرلر کی، گلیبدیر. تبریز واسه دندونش میاد. تبریز، آقاپور، واسه دندونش میاد. لطفاً بیله‌میزه اطلاع وئرین، نه واخت گلیر. گلمیر، یا بابا، یالاندان دئییرلر. گل. دئییر، دیشلرینه گله‌جک دا. یوخ، قرار ایدی گله، گلمه‌دی کی، قاچدی. ایندی عیب یوخ، دانیشاریق. هاردا اولسا. آقا جعفر، من سنه خاطر، تهراندا اولا، شیرازدا اولا، اصفهاندا اولا، نمی‌دانم، هاردا، هانسی کتده، هانسی شهرده اولسا، من سنی ده گؤتوروب گئده‌جم اورا. یوخ دا، الله سندن راضی اولسون. خانیم آقاپور، من گئدیرم یاتام، گلدیگیمه گؤره اللرین آغریماسین، گئنه دانیشاریق دا، یاخشی. ممنون، گئجه‌ز خئیر. دوستلار، هامیمیزین گئجه‌سی خئیره قالسین. خدا نگهدار. یاخشی، ساغ اول. خوش گلدین. بابا، سیچیم، نییه یامان دانیشیرسان بورادا؟ هه، بیر نفر، ایکی نفر ده، نییه یامان دانیشیرسان؟ مریض، یامان دانیشما کی. نییه یامان دانیشیرسان؟ قوی 5 دقیقه لایو قویاق دا. بیلمیرم کی، بونلار کیمدیرلر؟ بونلار نمنه دئییرلر؟ بونلار نه آختاریرلار؟ الو. سمیه گلدی. گله، گل، سیکتیر ائششه‌یه، بو نه دئییر؟ بئله شئیدی، قوشو دایاندی.